آن بسایا حسن حسین حسن حسین آیا سوہنا چھوڑ مدینہ مدنی دا نور نگینا آیا سوہنا چھوڑ مدینہ مدنی دا نور نگینا 28 رجب کو میرے پیر حسین مدینہ چھوڑے کچھ آگ سبحان اللہ آیا سوہنا چھوڑ مدینہ مدنی دا نور نگینا نانے سئی مونڈھے تے چایا حسن حسین سئی سخیاں دا سلطان دا امت تے احسان سئی سخیاں دا سلطان دا امت تے احسان نیزے تے نیزے تے چڑھ قرآن سنایا حسن حسین اور جیدہ نوکر توقیر اُدھی جنت خود جاگیر جیدہ نوکر توقیر اُدھی جنت خود جاگیر پنج تن دا